بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة على أهلها أما بعد قال السلام أولنا محمد وأوسطنا محمد وآخرنا محمد وكلنا محمد صلوات خداوند عالم ایک خلوص بھرا پرسہ اپنی بارگاہ قبول فرمائے، امام زمانہ اپنی ذات کا پرسہ قبول فرمائے، جس طرح حق ہے پنج تن پاک دے کمالات تے مرکھا نو رومن دا، حاضر ہومن دا، پرسہ دیون دا، سارا علاقہ حق ادا کر رہے ہو، اور قیامت نو اے خان وعدہ انہاں دی جدہ کسے دا ادھار رکھ دی نہیں، اللہ تعالیٰ اجر دے سی۔ میں تین چار منٹ سے پڑھ کے بڈھا بندہ تھک گیا، بس کوئی ہمت کریا ہے اور جی میں شعر پڑھنے آئے، کچھ تو تارا آ کچھ میں تارا آواں، تھی ویسی بہڑا پار ہے، میں کوئی تھوڑے جہا مکان دیونا چاہتا، ایسی سونی سلوات پڑھو جس طرح حق ہے پڑھو۔ پر میں نے اسی سارے محمد آئے، سارے کمالات محمدیہ دے وارث ہیں، اپنے اپنے زمانے چ ہر امام کمالات محمدی علوی دا وارث ہے، ہر امام نے کمالات دکھائے ہیں، جس امام نو اج رومن آئے اس تا بڑی خدمت کیتی ہے، دین دی بھی اور بابے دی آزاداری دی رسم رکھی ہے، پیو دی آزاداری دی بنیاد رکھی ہے، رسم رکھی ہے سجاد نے، اور پھر اس نو پروان جناب رضا چڑھایا ہے، تو جے سجاد دی ساری زندگی مصائب ہے، ساری زندگی مصائب ہے۔ میں یہ خلاصہ جڑے جملے ہمیشہ عرض کردا، تانوں یاد ہے یوم سجاد سمجھ کے کوئی گھڑن دی بجائے میں یاد چ دیواواں، 38 ہجری مدینے دا شہر، جناب حسین دا ویڑا، اللہ نے شہر بانو دی گود نو آباد کیتا ہے، میرے پنج تن پاک دا وارث سجاد تشریف لایا ہے، پنجی محرم 95 ہجری وہ مدینے دا شہر ولید بن عبد الملک لہین دی ظلم دی زہر نال سجاد دنیا تو ٹرے ہیں، 57 سال میرے آقا سجاد دی کل زندگی ہے، 2 سال بابے علی دی تربیت سائے تلے گزارے، 10 سال بابے حسن دی امیری دیکھی ہے، 10 سال بابے حسین دی مظلومی دیکھی ہے، سال یا گھٹ عرصہ پھوپیاں نہ رلے، 35 سال پیو دی پھوڑی تے رلنا ہے، چلا بس دے رو وستے رہو، یہ 35 سال زندگی ہے سجاد کی، بسم اللہ 35، یہ آنکھا میری مجال ہے، پچھلے مومنین سمجھ آ رہی ہے گل دی توانوں، اللہ انہاں دے کوکاں منظور کرے، پچھتا ہی صحیح نہ من سکے، عرض کیتا ہے 2 سال بابے علی دی تربیت، اپنے کمال امام لے کے آندا ہے، جنو تری امام دی تربیت ہووے کتنا بلند و سجاد ہے، اے خطیب دا جملہ مر گئے اللہ بخشے، ایڈا مینو پیارا لگا ہے نا، سجاد دے 2 خاصے ہیں، سمجھدار آزادار مجمع ہر کہیں دے خاصے ہیں، حسین نو پیار زیادہ لگ دی آئی، بی بی نو شرم بہو آد آئی، عباس اچ وفا بہو آئی، سجاد دے 2 خاصے ہیں، ایک نفیس بہو ہے، دوجا غیور بہو ہے، اس جیا کام ان سارے دے اللہ تعالی مکان قبول کرے۔ میں اگے رو کے بک کے آیا، چاہنا تھوڑا جہا تساں بھی رو لو، عرض کیتا ہے پورے میرے 12 امام ہکو نور،
لیکن سارے وچوں داد کیو نانک امیر ہے تو سجاد ہے سمجھدا صدقہ شاہ کسرا نانک داد کے کائنات دے سردار نفیس بھی بہوا ہے امیر بھی بہوا ہے داد کے او نانک او شاہی تے معصوم خون آئی اور میں عرض کرا چاہ اتنے بڑے مجبے میں جناب سجاد دا سن 10 سال 10 دن دا آئی ماں دا سایہ اٹھ گیا ہے جناب شہر بانو دا انتقال ہو گیا ہے 10 دن دے سجاد آئے پھر پھوپھیاں دی تربیت بابے علی دی تربیت تو خطیب دا ایک فکرہ میں یاد دیوانا چاہنا وہ فرمے دے ہیں کہ 2 سال کوفہ وچ علی سجاد دے علی بابے دے سائے تلے گزارن نا کدی سجاد گھر وچ نہ ہوے نا علی گھر وچ آوے نا آسے پاسے ویک کے آکھے نا سجاد تو کوئی نہیں کوئی نہیں فرماوے نا نو دھیاں نو میری ایک گل غور نال سن لو جدا سجاد گھر وچ ہووے نہ کہے مستور دا اونچا آواز آوے نہ کہے مستور دے سر تو چادر ڈھلے بستے رہو میری مجال ہے کتنے پہنچ رہے ہو کوئی چینہ نہیں ویٹدا اور غیرت دا میں یاد دیواں چاہ جدہ 10ویں دی رات نو سجاد پہلے بیمار کوئی نہ ہے 10ویں دی رات نو بیمار ہوئے بابے کان وچ رازے کا سیری آکھے بچڑا تیرا محال شام ہے بس سجاد جھڑے وقت اٹھی نہیں سکیا ظالم آ کے اٹھایا ہی جناب سجاد بستر بیماری تے اصحاب نے خیمے قرآن پڑھے سارے مجمع نو یاد ہو گیا فکرہ بابا بابا اے کہندے آواز پے آندے بچڑا اپنے صحابی ہیں جڑے قرآن پے پڑھدے بابا تے انہاں دے آواز میری پھوپھیاں دے کلاں تے نہیں حسین متھا چوم کے آکھیا اے میرا خیرت دا وارث اج امام میں ہاں کل اس ویلے امام تو ہو سے اج دا لازا صبر چا کر کل تو جان تے پھوپھیاں جان لے آزاد مجمع میں ایک اور سوال پوچھی ونجا تواڈے کولوں سجاد اس ویلے ایو ویلا ہے جدا خیمے جل گئے بستر بیماری تے ہر پہلا مسئلہ پھوپھی پوچھے ذمہ داری امامت دی پہلی گھڑی ہے پہلا مسئلہ ہی پھوپھی پوچھے ہے سجاد امام ہن تو ہے خیمے جل گئے ان کے حکم ہے باہر آ ونجوں یا جل کے مر ونجوں پھوپھی اما با کیڈا اوکھا مسئلہ پہلے پوچھیا گیا ہے پہلی گھڑی امامت دی پھوپھی اما باہر آ جاؤ ایڈی کوئی سنگت آئی تربیت آئی پھوپھی بھتریجے دی ایک بہن اوکھیاں منزلاں تے سہارے دین دے آئے ایڈے صاحب مطالعہ لوگ بیٹھے مینو بیان کرے دیا شرم آتا ہے اور ان پڑھے بھی بیٹھے ہیں ایڈے پھوپھی بھتریجے دی ذمہ داری تربیت لائے کے آیا ہے پہلی دفعہ جو بی بی سجاد نو گھبرایا ڈٹھا ہے نا کس ویلے جنا مقتل ہی چو گزرے مقتل ہی چو سینی گزاریا گئی اللہ تے گلشن بطول اجڑے پہ میرے سجاد آقا ویکھے ہے نا سجاد دے چہرے دا رنگ زرد ہون لگ گیا ہے بی بی وے کہہ دے مالی عراقہ یا بقیہ تا خی و جدی او میرے ویر دی نشانی میں تینو کیے وے کھریا سجاد خیر کا ہے پھوپھی اماں اے گلشن جیرے رلڑ دے ڈالا ہے بسم اللہ بی بی اس ویلے بی بی اس ویلے نانے دی حدیث سنا کے سجاد نو سنبھالے ہے بچڑا اج ویکھدا پیا اے تیرے نانے دا فرمان ہے ایک دن آباد اسی جگہ ذریعہ بنسل سانو کوئی نہیں رومن دیندا زوار آسل اتھے تیرے بابے نو روسل سانیاں قیدہ نو روسل جنی سجاد نو سنبھالے ایک لفظ اور میں یاد دیوا کے پرانے دو فکرے دو رہنا پھوپھی بھتریجا حکمہ دا سہارا بن دیا ہے رب منزلہ اوکھیاں
سفر اوکھے ایک جاتے جو سجی دھوپ دا گرمی دا ٹائم ہے ظالم آتا ہے شمر تھک پیا ہے اتھائی قیام چا کرو میرے بہت سارے آبا دل تھوڑا پڑھ دیو وقت ہی نہیں ہوتا لمبڑ کرنی بھی نہیں چاہی دی ماتمی جلوس ہی کریں دے تسی بائے کے ماتم کر لیا کرو ثواب تو معروم نہ رہے کرو ہر کہیں دور وجنا ہوتا ہے پر وسدیا گھر ہے جویسا اے جنو رو رہے ہو جدا اے ولے آئی چاچے نہ ہی سناتا پوچھے آئی اے ضعیف کون ہے اس ویلے سجاد اٹھ کے آدھا چاچا میرا سلام ہوئے میں سجاد ہاں بچڑا سال اچ ضعیف ہو گئے چاچا جے تو یتیمن ان اجڑ کے ولیاں بچے ابھی کوئی نہیں سجاد یعنی ساری زندگی دکھا دی پینتل پاک دی نشانی کھا گیا ہی بازار دربار ایک لفظ یاد دیوا کے میں ختم جملے تے آنا کھا گیا ہی سجاد نو بازار اور توانو ہی رویسی قیامت آئی تا بازار غلام آکھے آئی مولا شہادت توڑا زیور ہے ہن تے رون دی بس چا کرو فرمیدن انصاف نہیں کیتا شہادت ساڈا زیور ہے اے میری پھپھیاں دا بازار ہے جو بجڑا اے بھی کوئی ساڈی زینت زیور ہے اے بھی کوئی ساڈا زیور ہے اور اس سے مقام تے اجرکم اللہ اے تواڈے پردادار دور تو مستوراں آئی ہوئی ہیں بچے بھی نال ہیں وسدیا گھر وچ ویسے مومن آ رہے دا دن ہٹ وجو مستوراں آ رہی ہیں سجاد کہیں امام ایڈا دکھا وین ساری زندگی نہیں کیتا جیڑا سجاد اس مقام تے کیتا ہے نا پانچ لاکھ بدماش درمیان اچ بتول دیا سجاد غیرت جان پیا ہے آخدا یا لیتنی لم تلدنی امی کاش میں کو ماں نہ جایا ہویا میں اے منظر نہ ویکھا بطل تے بلن اور میں بھی ڈردا کوئی نہ ڈردا دسن تو کچھ در کھلن کچھ کھلے بھی نہ ہے دو سال تائیں سجاد دی ساری سنگت ٹر گئی آئی تسی غور نہیں فرمایا تھک پئے ہو روندے اس نو جڑا 40 سال رونا ہے اور جواناں نو نہیں تھکنا چاہیے اس نو رانا جڑا 23 سال ضعیف ہو گیا ہے جوان ضعیف ہو گیا ہے ساری سنگت ٹر گئی ہے سجاد دا رومن نال وپار ہو گیا بابے دی آزاداری کرے نا دین بھی دسے نا دعائیں پنگے نا صحیفہ کاملہ انہیں جو دین بھی دسے نا یعنی غراتی یتیمہ مسکینہ 100 گھر دا سجاد کفالت کر دے آہل اندازہ لاؤ ذمہ داری دا اتنے سجاد کمزور ہو گیا ہے اچھا مومن ٹھیک کم بھی نہ ان سامنے کر دے مت کوئی ویلا یاد آوے پرانا مجمع پہنچ گیا جملے تھے پانی تے نظر پویا سجاد رو دے میں نا کھانے تے نظر پویا رو دے میں نا کہے نو گھوڑے تو لاندا ویکھلا سجاد دی ڈھا نکل ونجے ہا کہے نو سیرے پائے ویکھلا سجاد دیا کوکا نکل ونجے ہا ایک دن ایک مومن آیا ہے مولا میرے پتر دی شادی ہے آؤ قدم رنجا فرماؤ بائے سے برکت ہو سی فرمے دل غیر شریع کام تا کوئی نہ ہو سی اگر میرے اتے احسان کر دے تا میرے باپ دی مجلس کرا جا میں اتھے بھی آ کے رو لے سا میرا تا رومن نال وپار ہے آکھ دے مولا ضرور مجلس کرے سا روندہ سجاد ولے ہے پھی ویکھے والکی میں زخم دکھے نہیں پھپھی اماں ایک مومن پتر دی مادی کار مجبور کر گئے ہیں وعدہ کر دیتا ہی ہاں وعدہ کر دیتا ہے پر میں مجلس دی شرط لائیے ہے وال میری سین نیڑے آ گئی ہے بچڑا تیرا سوال مومن من لے آئے ہاں پھپھی اماں مجلس کرے سی آج یہ بیمار تا ہے تکلیف تا ہو سیا مومن دور کوئی نہیں گیا
جلدی والو سنوا کہ مجلے سے پردہ ہی بڑے سی جا او میں بھی آ کے پیر نو روگ سا سکھ دیا اے میری سہیلی سکھ دیا اے میری سہیلی میں بھی آ کے پیر نو روگ سا سکھ دیا اے اور دعا ہی تواڈے رومن واسطے قوم روسی اسانو رومن کہیں نہیں دیتا ایک دن ایک مومن وضو کر رہے ہیں تھوڑا جا پانی وضو تے زیادہ لائے ہیں سجاد دے دے پیا ٹڈا چھا بھر کے دل آئے میری یتیمہ بہن مولا رو دے تا ہر ویلے ہو میرے وضو تو بہن کی وے یاد آئی ہے جتنا پانی تے وضو تے لایا ہے شام وچ بیڑ دے غسل واسطے اتنا پانی ملیا ہے ہر ویلے رووے نا 35 سال رونا جیڑا اتنے صدمے نبھاوے ساڈے جو کوئی جوان پتر کہندا مر ونجے بڈھڑے ختم ہو ونجے کھا گئی ہے پتر دی موت جے 72 دا جنازہ ڈٹھا جے گھر دا کھاجوڑ دا ڈٹھا ہے صدمے کھا گئے اتنا کمزور ہو گیا ہی میرا امام میں اکھی نال فکرہ پڑے اتنا نحیف ہو گیا ان سجاد نفیس پہلے بھی ہیں اتنے کمزور ہو گیا ہیں ہوا دا جھولا زور دا آویا سجاد دا بدل حل ویدائی سجاد دا بدل حل دائی میں نو دسوئی ہو جے بدل کوئی زہر دے ڈا ہوتا ہے یا 5 دی رات آئیے امام نو زہر مل گئی ہے اسا تا ستیا گزاری ہے امام تڑپ دیا گزاری ہے پوچھ دیئے فاطمہ پوچھ دیئے باقر دی ماں پوچھ دیئے سجاد خیر تائے ہے خیر کوئی نہیں میری آنکھ لگ گئی ہے میں ڈٹھے میری ڈاڈی دے وال کھلے ہوئے میرا بابا بھی روتا ہے میں لمن آ گیا ہے ایڈے نفیس بدل ایڈی ظلم دی ظاہر کھا گئی سجاد نو جناب باقر جڑے باقر دی بابے دی وسیتا سنیاں آدل بچڑا وسیتا سن لائے بازار کدی گزرنا پوئی پردہ دار نال ہوئی پردہ دار تے وسے نہ پیا بھیڑ چو نہ گزرے پیا مینو ڈاڈی کول تے با چاچے کول دفن کریا ہے سجاد تر گیا باقر مسل دے وڑ لگا ہے انجے کڑ تو چولا چالا ہاں لگا ہے میاں تا حال گیا ہے حولے چولا لہا میری کنڈ وڈی زخمی آئی غسل مل گیا ہے کفل مل گیا ہے جداد جنازہ تیار میرے پاس بھی کیا ہے جنازہ تیار ہوئے عزت دنال جا رہے ہیں سجاد درو کربلا دو چمو کریں دائے آدھے بابا ناراض نہ ہوئے ملو تا جنازہ چاہی میں دل تیرا جنازہ چاہوڑ والا ہی کوئی نہیں مسافر پوچھے کون مر گیا ہے باقی رو کے آدھا ہے جنازہ کہہ دیدہ ہے جے کو کھا گیا شام دا ماتم حسین